مچی نشتگیں مردم ہمے سوال بار بار آیا۔ من تقریرے کتہ نوخیں نہ گوشتے کسہ بہ میا۔ بلوچی ءَ گوشاں تئی شاعر بھنج زیر گونڈی ءَ۔ منا ساندان ہے مردے کناں سوالے من پارٹی ءَ۔ ہما کہ دژمن ءَ سوچے مدد کسار بانزی ءَ۔ زرکون ءَ شگس داتہ دے باسل شاہ علی زئی ءَ۔ جلمب و حاصلاں کاتکاں پدا پاہا باکی ءَ۔ ہما عزت ءِ سوالاں نویساں وش پہ چکی ءَ۔ نی براس براس ءَ کیس کت بجے نام آہی ءَ۔ ادا شیراں پنجرہ لافا مخنے چور مردی ءَ۔ ہویشے گندگیں پندے کنے کینسر ہمشی ءَ۔ اخیر کمزور بہ جکے گو ہمکر لاتمائی ءَ۔ پیلاوا گراں کتو اخیر گلے ہمشی ءَ۔ یکے دژمن ءَ سوچے ندا کسار معافی ءَ۔ مئے نام بسکے داثہ کھئی نہ مخت پرچی ءَ۔ کہ مئے دژمن فلاں مردے نہ میڑاں من گو اشی ءَ۔ ہماہی ءَ وزن داثہ بڑتئی پہ گو پجی ءَ۔ خدایا ترسدہ روشے رسول ءَ برکتانی ءَ۔ ارمانے خدائی روشے بڑتا من بے گناہی ءَ۔ مسلماناں خدا رکھاش مئے نہ دژمنائی ءَ۔ پیرے مکڑو بیئے میں ٹوکا پو بے جوانی ءَ۔ یا تہ دامنا گنڈے یا پزیرے جز چپی ءَ۔ آپتی تعصبا بلے خدا من گوشتی ءَ۔ چڑاں سیاست سدھا کنے لیلا مسوری ءَ۔ تی مرداں کنگے کوشو آپتی چہ کجھ ہبی ءَ۔ سرکار ءَ ضرورت نہ، آ گوشتاں سرکار ءَ ضرورت نہ مسوری وس پاہی ءَ۔ طاقت دات اللہ ءَ مدام ءَ سوب چوٹی ءَ۔ اے ترکا چاڑتہ گھیرا اشتی میڑا ما بی ورگزئی ءَ۔ ہمودا داشت نہالاں نہ گو چلے نوہ کانی ءَ۔ میڑس دادلی سوریں ہوش و عقل ءَ دیا۔ ہواں گٹیں گرا لافا گو جبلاں داشت پارٹی ءَ۔ سردار تک ترک فوج بھوریں تہ تئی اگی بنڈ مسوری ءَ۔ انعام تقسیم کتگ انت پدا جکن صدی ءَ۔ نہالاں نہ بڑتو چیفی کن راج ءِ مزنی ءَ۔ ککی کٹتو دست ءَ دراہیں نوہ کانی ءَ۔ ہمانے کہ گرا کتنک فٹ بیتہ مگچی ءَ۔ گڑ نواب صاحب مزن بیتہ سرا گتی مسوری ءَ۔ میاں خان مڑائیں تئی گو شیر ہم شاہ علی زئی ءَ۔ پدا جلا کتو دستال رتک بشکوانی ءَ۔ بس چمالنگا جدی برخان گو زرخان نوہ کانی ءَ۔ حبیب اللہ جنائیں تئی گو لال خان میرزی ءَ۔ گہیں مردے شارشتی چہ چما پٹ جوانی ءَ۔ گڑ میر صاحب مزن بیتہ رندا کتہ ایشی ءَ۔ شاراں پولگے داتی نیل ما ہمشی ءَ۔ وڈرا جان ہم بزرگی آگ داشتی برکتا دی ءَ۔ اڑے سکال پر جنداتی دژمن بندلانی ءَ۔ گوشتی نی میر صاحب نیل دھکاں گون پجی ءَ۔ اخیر کہ لوٹ دی پلا بڑتو داشتہ جھری ءَ۔ گوشتی شامرا دا جنے آسا دا میر صفائی ءَ۔ ہواں کوریں جرن ءَ ما خدایا آڑتہ کشتی ءَ۔ میر باوری تے قرآن ءَ داتہ پیشی ءَ۔ گونا ہٹ کہ دگہ گڑ کلکتہ آہی ءَ۔ بسٹی کشتگاں تئی مڑکاں نند چڑ چوٹی ءَ۔ گوشتی جھالرا جن کیمپے گرتی کہ۔ گوشتی جھالرا جن کیمپے سرا جا چہ مسوری ءَ۔ گڈ روڈا بند کنے شارنو درشی بے سمائی ءَ۔ میر صاحب بڑے مردے نیاسی لچ گلی ءَ۔ حاجی خان ہم دے مزارے ءَ مڑی سی راج پجی ءَ۔ ہیلاں سرفراز خانا فوج کاری کرگی ءَ۔ سائے روشا مڑے سے گو نزدیک ءَ مسوری ءَ۔ گڑ چیف صاحب ءَ فون ءَ کدی گوں روش چیہی ءَ۔ پارٹی اصلا بیتہ گرو سردار گوشتی ءَ۔ ہواں جان کٹ دی اڑما گو جند بے وقوفی ءَ۔ شارا پجدگاں مڑ بوڑی جیل کھڑکی ءَ۔ گہے مڑ واڑ دگاں تی لٹ بیتہ مسوری ءَ۔ مالا مچ کنگاں جباں دگاں تیلی ءَ۔ چار مہینہ ابڑتو داشتہ سردار ءَ گو ٹھگی ءَ۔ گڑ چیف ءَ برکتو زورا سنگا کارتہ کشتی ءَ۔ دلاڑ سوچداں روحا ندا کسار معافی ءَ۔ پدا گو کمڑو مردا اڑائیں تیں خلافی ءَ۔ تانرگا میلے دگاں تیں ہمے دھکا گو رندی ءَ۔ حاجی ڈیہہ وڈو لاکھ تو تراڈاں دگاں پٹی ءَ۔ ہویرگا سہی نیاستاں سردار ہمیکر غیر رواجی ءَ۔ اے تو نوخیں سیاستے ءَ کہ مرکا مرد قیذی ءَ۔ تہ نینگ اڑدیں ہما پوشا بند کن جیل کھڑکی ءَ۔ بڑزا چرگاں ہیلی بنا حاجی مسوری ءَ۔ شدو قبضہ کدے قلعہ شہر جزی یکی ءَ۔ گڑ میریں سرفراز خان اخت برجا بیتہ سوئی ءَ۔ ڈیہاں رپت بیڑانا شکست داتی پراری ءَ۔ منسٹر بیتگ طارق بجٹاں دا مسوری ءَ۔ تہ دوئیں کور کدگاں پول نی مار پنجاب نزی ءَ۔ آ گو رکھنی برکم ٹچ بیتہ مسوری ءَ۔ گریڈ بجلی اڑتو دیگہ میں مزتی ءَ۔ تنخواہ بار کداں تی کارت ودی جند مسوری ءَ۔ پدا گڑ سرفراز اختو سیٹ ءَ نشت کرگی ءَ۔ سکول کالج و کارت داتاں بے حسابی ءَ۔ ڈیرہ بگٹی ضلع دیتی ینگاہی ءَ۔ تنخواہ بار کتگاں تی پٹا گرد ربی ءَ۔ مسوری نوکریں تیگا نخن ناشرخوری ءَ۔ میریں سرفراز دورا کت لاڈے مسوری ءَ۔ نخن مخت قلعہ ءَ نلٹا محنت تئی ءَ۔ سیاسی لیڈرے جوئیں منانی مزنی ءَ۔ سوالیں سرفراز خان نامی حاجی خان پجی ءَ۔ شاہ دست و دست کنے جزے شگستا دت دیمی ءَ۔ آپتی رنجشاں بلے گرے کالو گوشتی ءَ۔ سوال میں غریبانی خدایا من گوشتی ءَ۔ ہویشے گندگیں پندے کن کینسر ہمشی ءَ۔ مسوری صبریں قومے کنتی شاہ مزنی ءَ۔ مسوری ابریں مردے گیش ٹوک گوشتی ءَ۔ مسوری معتبراں کلامی سوالیں بار باری ءَ۔ وڈیرا غلام حیدر سیف رحمان بجی ءَ۔ میر شاہ مراد کئے گو دراہیں نوکانی ءَ۔ وڈرا یوسف و نصیب اللہ گرم ءَ ٹوک گوشتی ءَ۔ یا سوالے کناں ہیک کہ من شیرند کوڑیانی ءَ۔ سائیں حاجی خیر محمد ءَ گیرار پیشی لشکر ءَ دیا۔ بیث تانکریں مردے نام کشتی مسوری ءَ۔ مگش دستا براسا برو جکیت پجی ءَ۔ پیلاوک دیہتے گنتی و مزنی ءَ۔ ہمشی رکگ ءَ سدھا مسوری و سپاہی ءَ۔ جراثیم ءَ چگل دتے پدا نندش ءَ چپی ءَ۔ میڑاں بلاں سرکار ءَ آپتی کشاں بنڈی ءَ۔ اخیر کمزور بنجک ءَ من نہ مئے مسوری ءَ۔ خدا ما غلطیں ٹوکیت لوٹاں شر معافی ءَ۔ دلانی مخلصاں ما ہمدرداں مسوری ءَ۔ ہر خطائی ءَ خدا روشت کل لوٹاں معافی ءَ۔ و تقریر ءَ خدا جو انت گر شاہ یار گوشتی ءَ۔ اویدا آدارگاں شعر ءَ جناں گالاں چا۔